بسم الله الرحمن الرحيم. Today we are talking about the first lectures of the carbohydrates. We are interesting about the carbohydrates dealing with the human body. I mean the glucose. Glucose is the main carbohydrate in the body of the animals or humans or some other species. So we are talking mainly about glucose metabolism. This slide shows the fate of the glucose during different stages. For example, glucose may suffering from the glycolysis to produce the lactic acid. Glucose may be aerobic oxidized to produce carbon dioxide water in the TCA cycle. Glucose may be converted into the ribose 5-phosphate through the pathway called pentose phosphate pathway. Glucose may be synthesized from other non-carbohydrate form like lactic acid, amino acids, glycerol through the process called gluconeogenesis. Glucose may be formed from some source of starch. Starch is the amylose, which break down by the enzymes called amylase enzymes that produce glucose ions. Also, glucose may be comes from the glycogen. Glycogen, this is the storage form located in the liver and muscles. We will talking very details about it through the process called glycogenolysis. Glycogenolysis means the breakdown of glycogens to produce the glucose ions. Also, glucose stored in the form of glycogen. Glycogen, this is the synthesis of glycogens. This means the glycogenesis. But glycogenesis here means formation of glycogen from glucose ions. And glycogenesis, glycogenolysis, this means breakdown of the glycogen to produce the glucose. So we are talking about main important point. We know some data about the glycolysis, about the TCA cycle. We don't have so much details. We don't talk so much details about this. لكن هنتكلم على البنتوز فوسفيت باسوي, هنتكلم على الجلوكونيوجينيسيس, هنتكلم على الجلايكوليسيس والجلايكوجينيسيس in details. النهارده هنتكلم بس على دور of glucose and insulin and some related hormones to glucose. So our objective today is describe the major structures and functions of the liver, pancreas. This is the main two organs responsible for the metabolize of glucose. Explain the interactions of the glucose metabolism. Explain the role of insulin and glucagon in maintaining the homeostasis, because the concentration of glucose must be located within the narrow range. This is called the normal range. Above this range is called hyperglycemia. Below this range called the hypoglycemia. The two hormones responsible for homeostasis is the glucagon and insulin. So we will talk in details about the effect of hormone glucagon and insulin and how it's effect on keeping the normal ratio of glucose in the normal persons. We also explain the process of glycogenolysis and gluconeogenesis in the next lecture. We defined it what it means by glucosuria, polyuria, polydipsia, and other descriptions, and how it is related to the decrease or increase the glucose concentration. And also state some medical complications associated with the diabetics in next lecture. So the first part in this lecture, so today you are talking about the liver and the pancreas. This is the two main organ responsible for the keeping the homeostasis of the glucose. First, we are talking about the liver. Liver is the largest organ located in the body. It's weight about 1.5 kilogram body weight. Sinusoids, it is a blood vessels similar to the capillaries located in the livers, located between the liver cells. Liver cells, we call them hepatocytes. Cyte cells, hepato liver. Livers اللي بتعمل cells اسمها hepato sites. The spaces اللي between the cells, we call them sinusoids.
Liver composed of four loops. Function units that the liver زي ما احنا شايفين function units of the liver اللي هي loops فيها حوالي من 50,000 ل 100,000 cylindrical structure cells in diameter. الشيب اللي احنا شايفينها في تحت ده عبارة عن شكل ال cells اللي هي cylindrical cells اللي هي responsible for the metabolites of glucose later on. في بيعدي منهم بين اللوبس دي اللي هو السنترال فين. يبقى الليفر هو عبارة عن organs مسؤول عن metabolites بتاعت الجلوكوز بتاعه. الليفر البلد اللي بيروح للليفر بيجي من الانتستين كابيلاريز بيجت اب ميني بكتيريا اند ميني اذر انتستينال فلو او كلو. يبقى الانتستينال برودكتس اللي بتطلع اللي بيحصل لها ابزوربشن من الانتستين يبتدي تروح للبلد containing many types of compounds of organisms just can pass through the intestine to the blood. Bacterium comes to the contact to the Kupffer cells. Kupffer cells اللي موجودة في الليفر دي عبارة عن phagocytosis cells بتعمل engulfment لكل الباثوجينز وبتبتدي تعملها damage. طبعا in less than 0.01 second it is out of the scope لكن نحن يبقى عندنا فكرة عن الليفرز الفانكشنز بتاعته وبتعمل ايه. less than 1% less than 0.1% of incoming bacteria escapes from the circulations وتتاخد في الكمفر سيلز اللي موجودة في الار بي سيز. كل البلد اللي بيجيب الانتستينال كلو او الانتستينال ابزوربشنز ماتيريالز من الانتستين بيبتدي يروح للليفر. يبقى blood from the spleen, pancreas, stomach and intestines enter the liver via the veins بنسميه portal vein. يبقى كل البرودكتس اللي بتحصلها ابزوربشن من الانتستين mainly او من الاستومك and whatever بتبتدي تروح من خلال البورتال فين تروح للليفر. blood from the intestine contains very high amount of glucose. Liver cells remove the excess glucose and the amino acids and the toxins and the bacteria. They will make clean up of all the substances. Blood leaves the liver by means of the hepatic vein. يبقى بيخش الجلوكوز من البورتال فين بيحصل له metabolized filtrations وبيطلع منه كهيباتيك فين. contains the normal blood glucose. يبقى بيطلع منه كconcentrations أو close to the normal. الدور اللي بعد كده بيجي دور البنكرياس. البنكرياس احنا عارفين اللي هو عبارة عن شكله leaf structures طول حوالي 20 سنتيمتر. البنكرياس has two major tissues. البنكرياس عبارة عن cells فيه اسمها acini cells. It secretes the digestive juice to the duodenum. هي عندها ducts وبتطلع البرودكت بتاعتها by the duct into the duodenum. السيلز connected بالدكت اسمها acini cells. دي types of the cell RNA. types of cell التانية اللي بنسميها islands of Langerhans. نسبة لاكتشافها العالم Langerhans وسمى islands دي على اسمه which secretes four different types of hormones. these hormones are endocrine hormones. endocrine hormones it means hormones don't have a direct contact with the blood. يبقى cells بتطلع لي hormones بيحصل لها diffusions بعد كده بتروح للبلد بتأثر لي على الأورجنز in different ways. يعني الهرمونز دي بتتفرز من الخلايا يحصل لها diffusion تروح للبلد والبلد بيوديها للأورجن. يبقى مفيش direct contact ما بين cells والأورجنز إلا من خلال البلد وهي مفيش direct contact بينها وبين البلد. human pancreas عنده من 1 لـ 2 مليون islands. كل البنكرياس فيه من 1 لـ 2 islands. السايز بتاعها حوالي 0.3 مليمتر in diameter. ده شكل البنكرياس زي ما احنا شايفين البنكرياس في الايلاندز بتاعتنا اللي هي islands of Langerhans. الايلاندز دي حوالي 2 مليون واحدة فيها ده شكل الايلاندز.
الايلاندز دي بتفرز لي 4 ديفرنت تايبس اوف هرمونز. كل ايلاندز دي فيها 4 ديفرنت تايبس اوف سيلز. لو احنا شفنا السيلز اللي هي اللي بالاصفر دي هنلاحظ ان فيها 4 ديفرنت تايبس. في نوع منها اسمه بيتا سيلز، في نوع اسمه دي دلتا سيلز، في نوع اسمه الفا سيلز، وفي نوع اسمه بي بي سيلز. كل سيلز من دي بتفرز لي سبيسيفيك تايبس اوف هرمون. الالفا سيلز بتطلع لي هرمون اسمه جلوكاجون هرمون. البيتا سيلز بتطلع لي هرمون سيكريتس انسولين هرمون. الدلتا سيلز بتطلع لي هرمون اسمه سوماتوستاتين هرمون. البي بي سيلز بتطلع لي هرمون اسمه بنكرياتيك بوليبيبتايد هرمون. يبقى انا عندي 4 ديفرنت هرمونز، هنعرف الاستراكشر وفانكشنز اوف ايتش هرمونز. Close interactions among these various cell types allows regulation and secretion of some hormones by the other hormones. يبقى بيحصل هرمون هرمون انفلونس. الهرمون الانسولين يزيد الجلوكاجون يقل، الجلوكاجون لما يزيد الانسولين يقل، لانه في هرمونز بيشتغل عند عكس بعضهم. في هرمونز بتعمل لي steady state between secretion of the two different types of hormones. Insulin inhibits glucagon secretion زي ما احنا عارفين. Somatostatin inhibits insulin and glucagon secretion. Somatostatin بيعمل balance ما بين التو هرمونز secretion. شوف الجلوكوز قل يبقى الجلوكاجون يزيد، يقعد الجلوكاجون يحصل له secretion لغاية لما الجلوكوز يبقى عالي، فالسوماتوستاتين يبتدي يعمل لي inhibition secretion of glucagon. يبقى هو اللي بيأثر على secretions بتاعي. نيجي more details about the structures of the islands of Langerhans. الخلايا اللي بره دي بنسميها acini cells او بنسميها exocrine gland. exocrine gland عشان بتفرز لي ال digestive enzymes بتفرز البرودكت بتاعتها through the duct. اللي جوه بنسميها endocrine gland او endocrine hormones. الخلايا اللي في النص اللي لونها شوية اورنج دي دي بنسميها البيتا سيلز، اللي هي ريبريزنتس اباوت 60% اوف ذا سيلز. في خلايا تانية اللي هي لونها البلو دي اكسكريتد الالفا اللي هي بنسميها الفا سيلز، اللي هي بتطلع لي الجلوكاجون هرمون، ودي اكاونت اباوت 25% اوف ذا سيلز. في دلتا سيلز اللي هي باللون البني دي بتطلع لي اباوت 10% اوف ذا سيلز، اللي هي بتطلع لي سوماتوستاتينز. اند اف سيلز اللي هي بتطلع لي البنكرياتيك بوليبيبتايد هرمونز. This accounts for about 5%. Islands are organized among small capillaries into which cells secrete their hormones. يبقى أنا عندي هنا كل islands من دين بيتجمعوا مع بعض. كل islands من دين بتدي حصل لي secretions للهرمونز بتاعتها direct to the blood. يبقى أنا عندي الألفا وعندي البيتا وعندي الدلتا وعندي الإف سيلز. كل دول بيطلعوا لي different types of hormones. نيجي نتكلم بعد كده البارت 2، ايه دور الهرمونز دي في الجلوكوز. الجلوكوز هو عبارة عن كربوهيدرات. الجلوكوز it is considered the main source for producing of energy. الجلوكوز هو المصدر الرئيسي for production of energy. الجلوكوز is the final products for carbohydrate digestion. كل الكربوهيدرات اللي احنا بناكلها سواء كانت starch سواء كان السويتس سو وات ايفر اي كربوهيدرات احنا بناكله بيحصل له ديجيشن في الاستومك انتو ذا مونوساكرايدز. هي المونوساكرايدز دي اللي بيحصل لها ري ابزوربشن مره ثانيه. يعني المونوساكرايدز وفيري فيو كونسنتريشنز من الدايساكرايدز. البوليساكرايدز ما بيحصلهاش ابزوربشن، وبالتالي الريت اوف ديجريديشنز بتاعها بيبقى عالي عشان تطلع لي الجلوكوز يونز. المونوساكرايدز اللي مين دي برودكتس موجوده في الانتستين هي عباره عن جلوكوز والفركتوز والجالاكتوز. الجلوكوز ريبريزنت اباوت 80% اوف ذا توتال كاربوهيدرات لوكيتد ان ذا انتستين. دي اللي بيحصل لها ري ابزوربشنز تو ذا بلاد. ماتش اوف ذا فركتوز اند جالاكتوز ار كونفرتد تو ذا جلوكوز. زي ما نشوف بعد كده ان كل الفركتوز والجالاكتوز اللي بيحصل لهم ري ابزوربشن بيتحولوا في الليفر انتو ذا بلاد. الجلوكوز از لارج مولكيولز ذات must be break down to produce the ATP if we need. يبقى لما نشوف كده جلوكوز ميتابوليزم. جلوكوز ميتابوليزم بيتم in 3 different cycles. في الجلايكوليسيس it is not a cycle it is a reaction. جلايكوليسيس
بيبتدي steps 10 steps بيعمل break down للجلوكوز into 2-3 carbon molecules اللي هم البايروفيتس. دي الخطوة بتاعت الجليكوليسيس. يبقى أنا بدخل الجلوكوز بكسره إلى 2 molecules of بايروفيت. الخطوة اللي بعد كده إن البايروفيت بيتحول أسايل كو إيه. أسايل كو إيه بيخش into كريبس سايكل أو تي سي إيه سايكل, بيطلع لي بعد كده بيتحول إلى كربون دايوكسيد ووتر, وبيطلع لي two important coenzymes اللي هو النيد والفيت اللي هم بيروحوا للإلكترون ترانسبورت اللي موجودين على السيرفس بتاع الميتوكوندريا. احنا شايفينه على اليمين ده ان ده السيرفس بتاع الميتوكوندريا اللي بيخش في الاستايل كو اي من خلال البرودكت بتاعت الجلايكوليسيس عشان يبتدي يعمل لي تريبس كريبس سايكل ويبتدي يطلع لي نيد وفاد اللي بيروحوا للانر ميمبرين بتاعت الميتوكوندريا تو بروديوس زي الكترون تو بروديوس زي اي تي بي. يبقى الكومبليت رياكشنز C6H12O6 اللي هو الجلوكوز burning with 6 molecule of oxygen to produce 6 molecule of carbon dioxide and 6 molecule of water and produce about of 36 ATP molecules. الفيجر اللي شايفينه تحت اللي هو عبارة عن كريبس سايكل اللي بتتم في الماتريكس بتاع الميتوكوندريا, وبعد كده البرودكتس بتطلع على الانر ميمبرين انتر ميمبرين سبيس اوف ميتوكوندريا تو بروديوس اي تي بي مولكيول ثرو الكترون ترانسبورت تشين. يبقى الجلوكوز اللي احنا بناكله او ستارش او وات ايفر اللي احنا بناكله بيحصل له ديجيشن في الانتستين, بيبتدي يحصل له ابزوربشنز كمونوسكرايد مين دي جلوكوز او فركتوز او جلاكتوز ان لوور اكستنت, يحصل لهم كلهم يروحوا للليفر, الفركتوز والجلاكتوز يتحولوا مين دي انتو جلوكوز. الجلوكوز يبتدي يخش الخليه يبتدي يتحول للجلايكوليسيس, من خلال الجلايكوليسيس يبتدي يتكسر البيروفيت, البيروفيت يتحول اسايل كو اي, الاسايل كو اي يروح للجي سي اي سايكل علشان يطلع لي كربون دايوكسيد ووتر اند برودوسينج انرجي ثرو زي اي تي بي. 40% اوف ذا انرجي ريليزد from the catabolism of the glucose is captured as ATP. 40% بس من الانرجي اللي بتطلع من ال breakdown of the glucose formed as ATP. 60% escapes as a heat that warms the interior cells and surrounding tissue. الهيت اللي بتطلع من ال burning of the glucose هي اللي بتعمل لي temperature بتاع درجة الحرارة. عشان كده احنا بنلاحظ ان في بعض الاورجانز درجة حرارتها بتبقى شوية اعلى من 37, بعد الأورجان شبه شوية أقل من 37 نتيجة للبريك داون أوف جلوكوز في الأورجانز دي, وبالتالي التمبريتشرز ممكن تبقى 36 و8 أو 37 و3 إن جنرال. كل أورجان ليه سبيسيفيك تمبريتشرز ديبينس على الهيت سكيب فروم ذا بيرنينج أوف جلوكوز إن إتش تيسو. إف ذا سيلز إن أديكويت أماونت أوف ذا جلوكوز تو كاتالايزد, لو ما عندهاش كمية كبيرة من الجلوكوز هو بيبتدي يعمل لي اوتوماتيكالي شيفت تو كاتابلايز اوف ذا فاتي اسيد. وهي هنا المشكله لما بيبقاش عندي جلوكوز ستارفيشنز فور ذا فيري لونج تايم, انا محتاج انرجي فور ذا ميني ميتابوليك رياكشنز, محتاج اي تي بي فور ذا ميني ميتابوليك رياكشنز, وبالتالي لازم الخليه تلجا ان هي تاخد الانرجي فروم ذا فات. اني ستارفيشنز بروتينز اولسو كان يوز فور برودكشن اوف انرجي with fats instead of carbohydrates or after depletion of carbohydrate molecules. عشان كده احنا بنيجي نشوف الفيجرز هنا نلاحظ ان الليبيدز اللي هو ممثله في الترايجليسرايدز الترايجليسرايدز اللي هي بتديني فاتي اسيد وجليسرول, الجلايكوجينز اللي هو بيكسر بيديني جلوكوز او البروتينز اللي بيكسر بيديني امينو اسيد, كلهم بيطلعوا لي البايروفيت اللي بيخش في اللي بيتحول الى استايل كو اي اللي بيخش تي سي اي سايكل تو بروديوسينج انرجي. يبقى كل الكربوهيدرات والبروتينز والليبيدز وان اوف ذا فانكشنز از برودكشنز اوف انرجي. المين فانكشنز اوف كربوهيدرات او جلوكوز هو برودكشن اوف انرجي. ازاي بيحصل ريجوليشنز بقى للنيوترينت؟ احنا عرفنا ان الجلوكوز بيخش من الجسم بيروح للليفر, الليفر بيبتدي يعمله سكريشنز للهيباتيك فين, بعد كده بيروح للبلد يبتدي البنكرياس يأثر عليه ثرو ذا افكت اوف الفا اند بيتا سيلز. انسولين ريجوليتس ابتيك اوف ذا نيوترينت انتو ذا سيلز. الانسولين هو اللي بيحدد قد ايه كميه جلوكوز تخش للسيلز, دي بينس على الكونسنتريشنز بتاع الانسولين. ذا ستورج نيوترينت
not being used, and the convergence of one nutrient type to the another. ممكن بعض النيوترينت تتحول لبعض الانواع الاخرى، ممكن احول الكربوهيدرات لليبيدز، او ممكن احول الكربوهيدرات لبروتينز، او ممكن احول البروتينز لليبيدز او كربوهيدرات، وات ايفر النيوترينت شكلها عامل ازاي. هو الانسولين هو المسؤول عن الريجوليشنز بتاعت الابتيك بتاعت النيوترينتس بتاعتي. سيلز ريلي اون انسولين، استجابه السيلز للانسولين فور افيشنت ابزوربشن اوف جلوكوز. ان الانسولين هو المسؤول عن الابزوربشن اوف جلوكوز فروم ذا بلاد اكسبت ذا برين. الانسولين ما لهوش علاقه ان هو يدخل الجلوكوز انتو ذا برين، لان في ما فيش ريسبتورز للانسولين على زي ما نعرف دلوقتي على السيرفيس بتاع البرين سيلز. انسولين انهانس اي تي بي برودكشن طبعا، وزود انسولين نو انف انرجي از سبلايد تو ذا تيشو فور انرجي ميتابوليزم. يعني الانسولين مهم جدا، هو اللي بيدخل لي جلوكوز جوه الخليه، هو الانسولين بيطلع لي اي تي بي عشان يطلع لي انف انرجي. نتكلم شويه عن الانسولين. عرفنا الانسولين اكسكريتد من البيتا لانجرهانس، بيتا سيلز اوف لانجرهانس. الانسولين هو عباره عن سمول بروتينز بيكون من تو امينو اسيد تشينز كونكتد توجذر ويز ذا تو دايسلفايد لينك. في دايسلفايد لينكس بتوين تو تشينز، عندي تشينز الاولانيه اللي بنسميها الالفا تشين، والتشين اللي هي بالاسود، تشين الالفا اللي هي بالاخضر، تشين بيتا اللي هي بالاسود، وفي بينهم كونكتد توجذر ويز ذا سي تشين. يبقى عندي الفا تشين وبيتا تشين وسي تشين اللي هي كونكتد الالفا والبيتا، الالفا والبيتا كونكتد توجذر باي تو دايسلفايد لينكج. البيتا زي ما احنا عارفين سيكريتد من البيتا سيلز اوف لانجر، البيتا سيلز سيكريت الانسولين تو ذا بلاد. الهاف لايف اوف ذا انسولين از اباوت 6 مينيتس تو فور سيركيوليشنز. ات هاز ا بلازما هاف لايف اباوت 6 مينيتس اند از كليرد فروم سيركيوليشنز من 10 ل 15 دقيقه. Insulin don't combined with receptors in the target cells are degraded by the insulinase. In insulin the بيحصل secretion هيمسك مع the specific receptors بتاعت الخلية الانسولين الزيادة، او لما glucose concentration ZL ما بقتش محتاج للانسولين هيبتدي الانسولين يكسر بانزيم اسمه insulinase from the liver and kidney. الانسولين secretes in the form of alpha, beta and C chains. This is called pro-insulin. يبقى الانسولين اللي بيتفرز من البيتا سيلز بسميه pro-insulin نتيجة لي connected of C chain with alpha and beta. لما الانسولين يتحول الى الactive form بشيل الالفا chain، بشيل C chain، وبالتالي بطلع two chains, chain alpha and chain beta connected together by the disulfide bonds and في enter disulfide bonds على الالفا تشين between الامينو اسيدز اللي هو نمبر 7 امينو اسيد نمبر 6 اند امينو اسيد نمبر 11. الانسولين الفا وبيتا تشينز كونكتد توجذر، ذيس از ذا اكتيف فورم اوف انسولين. تشين اي كونتيننج 21 امينو اسيدز اند كونكتد وذ تشين بي وذ 30 امينو اسيد اندنس. This is the active form. الانسولين عشان يبتدي يدخل الجلوكوز جوه الخلية محتاج ليه ريسبتورز موجودة على السيرفس ممبرين بتاع السيلز. الريسبتورز بتاعت الانسولين اللي موجودة على السيل ممبرين هي عبارة شكلها زي ما احنا شايفين كده، هي عبارة عن two chains of amino acids، chains extra موجودة في الاكسترا فلويدز، والتشين والتشين موجودة في الانتر سيتوبلازم اوف ذا سيلز. اللي فوق بسميهم الفا واللي تحت بسميهم بيتا. اللي فوق بسميهم الفا اللي هما بيمسكوا كي اند لوك مع الانسولين، يعني لازم الانسولين يفضل ماشي على السيرفس بتاع الممبرين بتاع اي سيلز لغاية لما يلاقي الريسبتورز بتاعه اللي هو هيمسك فيه 100% ماتشد. لما يمسك معاه اللي هو الالفا تشينز يبتدي الانسولين يعمل الاكشن فورم بتاعه.
يبقى الانسولين ما بيخشش الخلية اصلا، الانسولين بيبتدي يمسك على الريسبتورز اللي موجودة على الممبرين بتاع السيلز. يبقى الانسولين ريسبتورز كومباينز اوف فور تايبس سب يونتس ذات هولد توجذر باي دايسلفايد لينكج الفا تو الفا سب يونتس لايننج اوتسايد ذا سيلز ممبرين اند بيتا سب يونتس لايننج انسايد ذا سيتوبلازم. ده شكل الريسبتورز بتاع الانسولين اللي هو ده. والانسولين باينز مع الريسبتورز، اول ما الانسولين يمسك مع الريسبتورز الالفا سب يونتس تارجت تيشو تبتدي تدي سيجنالز للبيتا سب يونتس، وبالتالي البيتا سب يونتس بتطلع لي سم سيجنالز تمشي جوه السيتوبلازم اللي هيتعرف عليها بعد كده حاجه اسمها جلوكوز ترانسبورتر. يبقى الالفا سب يونتس اول ما بتمسك مع الانسولين بيعمل لي اكتيفيشنز للبيتا سب يونتس الموجوده جوه السيتوبلازم. ادي الاكتيفيشن اللي بيحصل ما بين الالفا وبين البيتا، البيتا بيطلع لي سيجنالز، السيجنالز دي بتعمل لي اكتيفيشنز ل ستراكشرز جوه السيتوبلازم اسمه جلوكوز ترانسبورتر. جلوكوز ترانسبورتر ذيس از بروتينز موجود جوه السيتوبلازم مش هيطلع على السيرفيس غير من خلال لو الانسولين مسك في الالفا ريسبتورز. يبقى الانسولين يمسك في الالفا البيتا ريسبتورز يحصل لها اكتيفيشنز وبتبتدي تبعت لي سيجنالز الى الجلوكوز ترانسبورتر بروتينز. الجلوكوز ترانسبورتر بروتينز اول ما يشعر بالسيجنالز دي يبتدي يطلع على السيرفيس بتاع الممبرينز ويبتدي يفتح يعمل لي جيت، يعمل لي بوابه اللي من خلالها الجلوكوز هيخش جوه. يبقى اكتيفيشنز اوف ذا بيتا سيلز تريجرز ا سيريز اوف ذا رياكشنز ذات الاو جلوكوز ترانسبورتر تو ذا سيل ممبرين. بيخلي الجلوكوز ترانسبورتر اللي موجود جوه السيتوبلازم يبتدي يظهر على السيل ممبرينز. السيلز اللي هي زي الليفر والمسل والاديبوس تيشو، لكن البرين زي ما اتفقنا ما عندوش ريسبتور زين، ار ناو ايبل تو انكريز ابتيك اوف جلوكوز within a second after the insulin binding the membrane. Cell membrane also becomes more permeable to many amino acids. يبقى الانسولين يمسك مع الالفا يحصل اكتيفيشن للبيتا تبعت لي سيجنال جلوكوز ترانسبورتر اللي موجود جوه السيتوبلازم يطلع على السيرفس يفتح جيت على الممبرين اللي من خلال الجيت ده ممكن يخش في الجلوكوز. يبقى طول ما الانسولين ماسك في الالفا ريسبتور طول ما الجلوكوز فاتح الجيت بتاعته مفتوح علشان يدخل لي الجلوكوز فيه. ده الميكانيزم اوف اكشن بتاعي. مش مهم قوي الديتيلز، لكن يبقى احنا عارفين ان السبستريت بتاعي بيطلع لي فوسفيت بيطلع لي اكتيفيشن لانزيمز، الانزيمز دي بتعمل لي اكتيفيشنز للترانسبورتر من خلال السام سيجنالز رياكشنز. اتفرج هنا على الرياكشنز بيتم ازاي. لو في جلوكوز هنضيفه، ادي الجلوكوز اللي هو بالازرق يونس دون، الجلوكوز ده انسولين، ده الجلوكوز اللي بالازرق، اللي بالاحمر ده الانسولين مسك في ريسبتور عمل اكتيفيشن للبيتا، البيتا بعت السيجنالز لجلوكوز ترانسبورتر اللي طلع على السيل ممبرين فتح جيتس اللي من خلالها الجلوكوز هيدخل جوه السيلز عشان يبتدي يعمل لي الميتابوليك رياكشنز بتاعه. يبقى اللي فوق دون بلاد، البلاد هيبقى فيه انسولين، الانسولين يمسك مع الالفا تشين يفتح لي الميلي اكتيفيشن للبيتا تشين تبعت لي سيجنالز للجلوكوز ترانسبورتر تطلع للممبرين. ساعه ما الانسولين يسيب الريسبتورز بتاعي يبتدي الترانسبورتر يرجع تاني في السيتوبلازم. نرجع نشوفها تاني كده. ادي الجلوكوز موجود في البلاد، يجي الانسولين يحس بكميه الجلوكوز عاليه، البيتا سيلز تفرز انسولين يمسك في الالفا اكتيفيشن للبيتا سيجنالز للجلوكوز ترانسبورتر تطلع على السيل ممبرين تفتح لي جيتس اللي من خلالها الجلوكوز يخش جوه السيلز. بعد ما الجلوكوز كونسنتريشنز بتاعه قل، طول ما الانسولين ماسك الجلوكوز بيخش، اول ما الجلوكوز يقل يبتدي الانسولين يحصل له ريليس عشان تبتدي الجلوكوز ترانسبورتر تنزل تاني جوه السيتوبلازم. دي بنسميها جلوت، جي ال يو اللي هو اختصار جلوكوز، تي اختصار ترانسبورتر، يعني نسمي جلوت 2 وجلوت 4 وجلوت 3. عندي ديفرنت تايب اوف ريسبتورز اللي هنتكلم عليها بعدين، مهمه جدا
ان هي تدخل لي سبيسيفيك جلوكوز يونتس. الانسولين لازم يلاقي ريسبتور دي موجود على السيل ميمبرين. لو الانسولين مش لاقي السيل ميمبرين ريسبتور دي الانسولين ما بيمسكش، وبالتالي الجلوكوز بيفضل بره. يعني الجلوكوز ما بيخشش غير لما السيجنالز تتبعت للترانسبورتر. الجلوكوز ما بيخشش الا من خلال الجيس اللي بيعملها الترانسبورتر. عندي انسولين وما عنديش ريسبتورز، ما فيش جلوكوز هيخش. ما عنديش انسولين وعندي ريسبتور، برضو ما فيش جلوكوز هيخش. يبقى انا عندي دلوقتي مشكلتين، ان انا عندي انسولين وما عنديش ريسبتور، او ما عنديش انسولين اصلا. في الحالتين دول الجلوكوز مش هيقدر يخش. Only enough ATP immediately cellular requirements made for the time. Glucose is not need for ATP. It is anabolized into glycogen. Glucose يتحول إلى glycogen for storage في liver and muscles. ده اللي بنسميها glycogenesis. Glycogenesis synthesis of glycogen from glucose. الإنسولين هنتكلم بعد كده إن هو عبارة عن anabolic hormone. الابوليك هرمونز يعني معناه ان هو بيعمل ستيميوليشن للسنسز بتاعت اللارج برودكت، لارج كومباوند زي الجلايكوجين. جلايكوجين ات از ا لارج كومباوند فورم ذا مونو ساكرايدز. يبقى الانسولين بيخلي المونو ساكرايدز يتحد مع بعض عشان تكون لي الجلايكوجين من خلال بروسيس بنسميها جلايكوجينيسيس. وبالتالي الانسولين بيعمل لي انهبيشن للبروسيس العكسيه اللي هو بيكسر الجلايكوجين عشان يطلع لي جلوكوز. لان دور الانسولين ان هو بيقلل الجلوكوز ان ذا فورم اوف جلايكوجين، وبيمنع تكسير الجلايكوجين تو ريليز جلوكوز، وبالتالي كميه الجلوكوز في البلد بتقل. جلوكوز از ليكويد فورم. طب ليه انا بخلي الجلوكوز موجود ان ذا فورم اوف جلايكوجين؟ بيكوز الجلوكوز ان ذا ليكويد فورم از ووتر سوليبل. As the number of glucose molecules increase, the pressure inside the cell increase. كل ما لو جلوكوز كتير قوي دخل جوه الخلية يبقى البريشر بتاعي هيبتدي يبقى عالي. عشان كده لازم الجلوكوز يتحول إلى solid form اللي هو in the form of glycogen، وبالتالي ما بيأثرليش على osmotic pressure of the cell. ده شكل الجلايكوجين inside the cell. Excess glucose is perfectionally stored in glycogen, but when the cell are saturated with the glycogen, liver cells stored about من 5 ل 8 of their weight as a glycogen. Muscle cells stores من 1 ل 3% من ال weights as a glycogen. In addition, glucose is converted to fat. لما glycogen يزيد عن النسبة دي، لأن لو زاد glycogen عن النسب اللي هي في الليبر من 5 ل 8 بيعمل لي some diseases. هيجي نشوفها لما نتكلم على disease بتاعت glycogen. High concentration of glycogen. أو لو زيت عن المسلز برضو بيعمل لي some sort of disease. وبالتالي الجلوكوز الأبتيك by the cells converted into glycogen في الأول، زاد عن كده هيتحول إلى fats in the liver and stored in the fat tissue in the adipose cells. يبقى هيتشال كفات in the adipose cells. يبقى اللي بيكون لي الفاتس ده الليفر، وبالتالي ديبوزيشنز بتاعت الفاتس بتحصل اكتر في الليفر. عشان كده الشخص الفاتس بيبقى غالبا بيبقى عنده فاتي ليفر، لان الليفر هو اللي بيصنع الفاتس وهو اللي بيحصل له ساتوريشنز في الاول عليه. يبقى الجلوكوز بيتحول لجلايكوجين في الاول، الزياده منه ستيل عندي هاي اماونت اوف جلوكوز كونفرتد انتو فاتس. لما انا ببقى محتاج جلوكوز، الجلوكوز هيجي الاول من الجلايكوجين وبعد كده هيجي من الفاتس. الانسولين promotes convergence of all excess glucose in the liver and cannot stored as a glycogen into fatty acid. ما اقدرش اغير glycogen الى fatty acid. Fatty acids are packaged as triglycerides and low-density lipoproteins transported to the adipose tissue. الليفر بيكون لي الفاتس من الجلوكوز كنوع من انواع من الليبز اللي بنسميه ال LDL اللي هو low density lipoproteins، وده اللي بيحصل له ترانسبورت الى الاديبوز تيشو. انسولين اكتيفيتس lipoprotein lipase ان ذا capillaries wall اوف اديبوز تيشو. الانسولين بيعمل لي اكتيفيشن لانزيم اسمه lipoprotein lipase اللي هو بيكسر اللايبوبروتينز اللي هو ال LDL اللي موجوده في الكابيلاريز وول، which split triglycerides into fatty acids. This enables them to be absorbed into the adipose tissue when they are converted again to the triglycerides and stored.
يبقى الانسولين بيعمل لي اكتيفيشنز لي لايبوبروتين لايبيز اللي هو يكسر لي الليبيدز ويطلعها لي الى فاتي اسيدز ويحصل لي بعد كده ريليز للفاتي اسيدز دي في البلد. يبقى ده الدور اللي بيعمله الانسولين، هو بيعمل لي اكتيفيشن لللايبوبروتين لايبيز. يبقى الانسولين بيدخل الجلوكوز جوه الخليه، لما يزيد يتحول الى يعمل اكتيفيشن للجلايكوجينيسيس عشان يحول له جلايكوجينز، زاد قوي يعمل لي اكتيفيشنز ويحولها لي الى ليبيدز. الجلوكوز ما بيتحولش للليبيد دايركت، الجلوكوز بيتحول الى استايل كو اي، والاستايل كو هو اللي بيتحول للليبيدز، يحصل له اكيوميليشنز ويتحول الى ليبيد. الانسولين بيعمل لي اكتيفيشن لللايبوبروتين لايبيز اللي موجوده على الوولز بتاعت الكابيلاري، اللي هي بتعمل لي سبريتنج للترايجليسرايدز وبتحوله لي الى فاتي اسيدز اللي بتساعده ان يخش جوه الخليه ويتحول الى ترايجليسرايدز مره ثانيه علشان يحصل له ستورج. الانسولين لايك جروث هرمونز ستيميوليت ترانسبورت اوف امينو اسيد. الانسولين بيساعد على ترانسبورت اوف انسولين امينو اسيد. انسولين انكريز ذا ترانسبورتيشن اوف ذا مسجر ار ان اي ذس فورمينج ذا نيو بروتينز. ده دور الانسولين اذر ذان افكت اوف جلوكوز. انسولين اند جروث هرمونز انتر اكت سينرجيستيكالي تو بروموت جروث. الانسولين بيساعد على الجروث زيه زي الجروث هرمونز، لان الانسولين زي ما قلنا ان هو عباره عن بيلدينج هرمونز، هو هرمونز بيبني وبالتالي بيساعد على الجروث زيه زي الجروث هرمونز. انسولين ستيمولييت ابزوربشن اوف فاتي اسيدز اند جليسرول باي ذا ادبوس تيشو، وبالتالي بيتشال ك ترايجليسرايدز. يبقى الانسولين عشان يعمل لي سينسز للليبيدز ان ذا فورم اوف ترايجليسرايدز، فلازم يزود لي الابزوربشنز بتاعت الفاتي اسيدز ويخليها تتحد مع الجليسرول تو فورم تراي جليسرايدز. يبقى الميتابوليك افكت بتاعت الانسولين انكريز ذا ريت اوف جلوكوز ترانسبورت اون ذا سيل، انكريز ذا ريت اوف جلوكوز يوتيلايزيشن تو فورم اي تي بي، انكريز ذا كونفرجن اوف جلوكوز تو ذا جلايكوجينز في الليفر والسكيلتال ماسلز، انكريز امينو اسيد ابزوربشنز اند بروتين سينسز، انكريز تراي جليسرايد سينسز في الاديبوز تيشو، وديكريز الهاي بلاد جلوكوز كونسنتريشن ليفل. يبقى بيقلل لي كميه الجلوكوز كونسنتريشنز ليفل في البلد. دي التشارت بتبين لي الريجوليشن بتاعت البلد جلوكوز. احنا نشوف ان من اول الجلوكوز بلد جلوكوز لما بيعلى على الشمال في الاسفل، اول ما البلد جلوكوز يعلى يعمل ستيميوليشن للبيتا سيلز اللي موجوده في اللانجر هانز بنكرياس ريسبتورز عشان تبتدي تطلع لي، يعني تعمل لي كوميونيكيشنز وتطلع لي انسكريشنز اوف انسولين. الانسولين اللي بيتفرز هيروح يا اما للليفر يا اما يروح للماسلز. لو راح للليفر يبتدي ياثر لي على الليفر بتاعي، يزود لي الابتيك اوف جلوكوز، هيقلل لي هيزود لي الجلايكوجين سينسز، وبالتالي بيقلل لي الجلوكوز سينسز ويزود لي الجلايكوجين سينسز فبيقلل لي كميه الجلوكوز في البلط. يروح على الاديبوز تيشو والماسلز تيشو عشان يزود الابتيك اوف جلوكوز، وبالتالي هيقل لي كميه الجلوكوز اللي موجود في البلط، وبالتالي يزيد كميه الجلوكوز اللي هتبقى تتاخد من خلال السيلز. يبقى بيأثر على الليفر ويأثر على الفات والماسلز، الاثنين هيبتدي يعملوا ابتيك للجلوكوز. في الليفر الجلوكوز اللي هياخده هيتحول لجلايكوجين، في الفاتس هيتحول الى في الفات تيشو هيتحول الى فاتس، وفي الماسلز هيتحول برضو الى جلايكوجين ويبتدي يقلل لي كميه الجلوكوز اللي موجوده في البلط. ده اللي بيعمله الانسولين. الشارت دي برضو مهمه جدا، بنشوف فيها افكت اوف ديكريزد انسولين. طب لو الانسولين قل ده بيعمل ريجوليشن، طب لو الانسولين قل بيأثر ازاي؟ اول الشارت من فوق هايبوسكريشن اوف انسولين. الهايبوسكريشن اوف انسولين السهم بيقول لي بيقلل لي الديكريز اوف انسولين افكت، بيقلل الديكريز اوف انسولين افكت، وبالتالي هيقلل. احنا ماشيين بالعرض كده من الهايبو انسولين سكريشنز، بيقلل الانسولين افكت، بيقلل لي ديكريز اوف جلوكوز افيلابل في السيلز. او ممكن ديكريز اوف الانسولين افكت هيعمل لي انكريز اوف جلوكوز ان ذا بلاد ليفل اللي بنسميها الهايبر جلايسيميا. طب لما يبقى عندي كميه الجلوكوز اللي في البلاد ليفل عاليه نتيجه للديكريز اوف انسولين كونسنتريشن
في البلد، فممكن يعمل لي حاجتين، ممكن يعمل لي كيدنيز ابيليتي تو كونسيرف جلوكوز از اكسكريتد، الجلوكوز اللي هيبقى موجود في الكيدني في البلد هيروح للكيدني والكيدني تعمل له اكسكريشن، وبالتالي بيحصل انكريز الاكسكريشن اوف جلوكوز ان يورين اللي بسميها جلوكوزوريا. انكريز اوف جلوكوز للبلد اللي هي بسميها هايبر جلايسيميا. هايبر جلايسيميا معناها زياده الجلوكوز في البلد، جلوكوزوريا معناها زياده الجلوكوز في اليورين. الهايبر جلايسيميا هتؤدي الى انكريز جلوكوز ان انتستينال فلويدز بروفايد نيوترينت تو ذا مايكرو اورجانيزم وانكريز سسبيليتي تو انفكشن. زياده الجلوكوز في السيلز هتخلي لي زياده في سبستري في المايكرو اورجانيزم انفكشن او بكتيريال انفكشنز، لان بيعتبر الجلوكوز جود كانديديت فور كربون سورس. كيدني، نرجع تاني للكيدني، لما بتبتدي تعمل سكريشنز للجلوكوز، المشكله بتاعت الكيدني ان هي لما تعمل سكريشن للجلوكوز عشان تقلل الكونسنتريشن بتاعه في البلد، الجلوكوز ديوريتكس. ديوريتكس يعني هياخد جزء من الووتر معه وهو نازل، وبالتالي الووتر اللو جلوكوز انتو ذا يورين باي اسموس، الووتر هينزل مع الجلوكوز في اليورين، يعني هيؤدي الى كمية كبيرة من الجلوكوز هتنزل، كمية كبيرة من الووتر هتنزل معاه، وبتؤدي الى loss of water level في البادي. ده لما كمية الووتر ليفل في البادي في البلد تقل، يبتدي البلد يسحب من الووترز اللي موجودة في التيشو، فكمية التيشوز الووتر اللي فيها تقل، يبتدي تعمل signals للبرين تقول له ان انا مفيش ووترز، فالانسان يشعر بالسرس دي، نشعر ان هو عطشان، وبالتالي شعور بالعطش ده بيسميها بولي جيبسيا. بوليديبسيا معناها شعور بالعطش، جه نتيجة ايه؟ نتيجة زيادة الجلوكوز اللي موجود في البلد، فيبتدي الكيدني عايز يتخلص منه لان مفيش انسولين، فتنزله لي في اليورين، فاليورين وهو نازل هينزل كمية جلوكوز ومعاه كمية ووتر كبيرة، فهتقلل كمية الووتر دي من البلد، فيبتدي البلد يسحب كمية ووتر من التيشوز، فالتيشوز يحصل لها دراينس وتبعت سيجنالز للبرين ان هي بقت دراي، فيبتدي البرين يبعت سيجنالز ان الخلايا دي انسرستي، عندها شعور بالعطش، وبالتالي الشخص بيشرب، فلما يشرب بنسميها بوليديبسيا. لما يبقى اكسكريشن كميه كبيره من اليورين بير داي، عندنا الشخص بيسكريت من 1.5 لـ 2 لتر بير داي، لو فرز اكتر من كده 2-3 لتر بير داي، ده بنسميها هاي اماونت اوف يورينيشنز، ده اللي بنسميها بوليوريا. يبقى البوليوريا والبوليديبسيا دول تو بيز فيري كريتيكال فور دايجنوزيس اوف بيرسونز هو هاف هاي جلوكوز يونس في البلد. يبقى اللي عنده جلوكوز يونس في البلد عالي، هتبتدي يحصل له سكريشنز في اليورين، هياخد معاه كميه من الووتر من اليورين، فهيعمل لي بوليوريا، وهتقلل كميه الووتر في البلد اللي هتعمل لي بوليديبسيا. كل ده نتيجه للديكريز بتاع الانسولين في البلد. لي تفسير افكت تاني على النيرف، ده تأثيره على الكيدني، ممكن الهايبو انسولينيميا ممكن يعمل لي طبعا نفس الفكرة ديكريز الانسولين افكت في البلد، وبالتالي ممكن يعمل لي افكت على النيرف سيلز، زي ما احنا شايفين ديكريز انسولين افكت، ديكريز جلوكوز ابتيك باي ذا سيل سيرول ريسبيريشنز، هيأثر لي على النيرف، بيعمل لي حاجة اسمها نيرف ستارفد. نيرف ستارفد هنا معناها ايه؟ معناها ان الجلوكوز مش داخل جوه الخلية بتاعت النيرف سيلز، وبالتالي النيرف سيلز هي عايزة جلوكوز فور برودكشن اوف انرجي، فتبعت سيجنالز للبرين تقول له ان انا ما عنديش جلوكوز فور انرجي، فيبتدي البرين يخش في كوما، او يعمل لي نيرف ديزيز، ديبينس على الكونسنتريشن بتاع الجلوكوز اللي جوه النيرف سيلز اللي هي النيورون سيلز. يبقى الجلوكوز لما يقل ما يخشش جوه الانسولين، لما يقل ما يخليش الجلوكوز يخش جوه اي خليه، واحده منهم خلايا النيرف، فالنيرف سيلز ممكن تعمل لي كوما نتيجه للديكريز اوف اماونت اوف جلوكوز. ممكن النيرف سيلز لما تحس بالستارفنج تعمل لي نيرف ديزيز. النيرف ديزيز واحده منها اللي هي الارسر. الارسر دي هي ظهور ديد سيلز في لوكال ريجونز
ممكن تكون موجودة مين اللي بتبقى في الرجل، لأن هي دي اللي بندوس عليها بكميات كبيرة، وممكن تعملي جنجرينز اللي هي بتعملي الغرغرينة، وبالتالي اللي بنسميها دايابيتيك فودز، الشخص الدايابيتيك فود اللي هو القدم السكري اللي اتكونت نتيجة لأن الجلوكوز اللي بيبتدي يحصل له سكريشنز في اليورين عالي وموجود في البلاد عالي، وبالتالي مفيش جلوكوز بيخش جوه الخلية لأن ما عنديش انسولين، هيعمل لي دامج في النيرف سيلز. طبعا decrease of glucose uptake by zero respirations بيبتدي يعمل لي shift for production of energy by using fats. لما يبتدي ياخد الفاتس عشان يبتدي يطلع لي energy، لأن السيلز عايزة energy وأنا ما عنديش جلوكوز، فتاخد من الفاتس فيبتدي يحصل body loss، يبتدي الشخص وزنه يقل. increase blood glucose lipids، لما blood glucose lipids هتزيد لأن هو عمال يعمل لها hydrolysis عشان ياخد energy. لما يزيد الهيدروليز بتاعت الليبيدز ممكن يعمل لي جولستون، جولستونز كده اللي هي انسداد في المراره، فده ممكن يعمل لي مشكله. ممكن لما الفاتس يزيد يعمل لي حاجه اسمها كارديو فاسكولار ديزيزز، لان الفاتس هنا هتبقى كميتها كبيره فيبتدي تحصلها ديبوزيشنز اللي هي الفري فاتي اسيدز والكوليسترول على الارتريز، فتعمل لي هارد ستروك، تعمل لي كيدني دامج، تعمل لي بلايندنس عمى بالنسبة للعين، لو أثرت على ريتنا ممكن تعمل لي مشاكل كتيرة جدا. يبقى الجنرال رول بتاع الهايبوجلايسيميا إن هو ممكن يأثر لي على أي نوع من الخلية لأن هي ما بتاخدش كمية الجلوكوز اللي هي المفروض يخش لها. فلو ما دخلتش في الخلايا النيرف هيحصل لها نيرف ستارفيشنز وممكن تعمل لي كوما، تعمل لي جنغرين. لو ما دخلتش في الخلايا اللي هي اللي بتطلع لي انرجي هتضطر الخلايا دي ان تاخد لي الانرجي من الفاتس، فتعمل لها هيدروليسيس للفاتس، يعني هتزيد كميه الفاتي اسيدز اللي موجوده سيركوليتنج في البلد، فهتؤدي الى بودي لوس، كميه الفاتس اديبوس تيشو تقل فيعمل لي بودي لوس، ويبتدي يرفع لي كميه الليبيدز في البلد اللي هي بنسميها هايبر ليبيديميا. هايبر ليبيديميا بيعمل لي مشكله في العين، بيعمل لي مشكله في الكاردياك، بيعمل لي مشكله في الجول بلادر. دول 2P responsible for the effect of decrease of insulin levels in the blood اللي احنا قلنا عليها، بوليوريا والبوليديبسيا والبولي فيجيا والبولي ديبسيا. بولي فيجيا هم ثلاثه، بوليوريا وبوليديبسيا وبولي فيجيا. البولي فيجيا اللي هو شعور بالجوع نتيجه للديكريز اوف انسولين ديفيشنسي هيبتدي يعمل لي هايبر جلايسيميا، زياده الجلوكوز في البلد، فالجلوكوز ما بيخشش في السيلز فيبتدي الشخص يشعر بالجوع، فده بنسميه بولي فيجيا، شعور بالجوع ده بسميه بولي فيجيا. ده من الخليه هتبعت سيجنالز للبرين ما فيهاش جلوكوز، يبقى شعور بالجوع ستارفيشن يبقى بوليفيجيا، ما فيهاش ميه يبقى ما فيهاش ووتر يبقى الشعور بالثيرستي يبقى تبعت تسميها بوليديبسيا. الخليه جلوكوز كتير في البلد، راح للكدني، الكدني عايزه تقلل الجلوكوز، فواحده من ضمن الميكانيزم ان هي تعمل له سكريشن في اليورين، وبالتالي يخرج معاها كميه يورين كتير، فده بسميه بوليوريا. يبقى الجلوكوزوريا هتعمل لي بوليوريا، تعمل لي فوليوم ديبليشن بتاع البلد اللي هي بتعمل لي بوليديبسيا بعد كده، وده في الاخر بيؤدي الى الدايابيتيك كوما. انسولين ديفيشنسي انكريز لايبوليسيس عشان ناخد انرجي، هيعمل لي انكريز للفاتي اسيدز، هيعمل لي انكريز للفاتي اسيد اوكسيديشن في الليفر، وبيطلع لي حاجه اسمها كيتونز بودي نتكلم عليها ان شاء الله المره الجايه بالتفصيل اللي هي الكيتو اسيدوس. يبقى الانسولين ديفيشنسي بيأثر لي على الليفر، بيأثر لي على البرين، بيأثر لي على النيرف، بيأثر لي على الكدني، بيأثر لي على تكوين الكيتونز بادي اللي هي تعمل لي مشاكل بعد كده، بتدي شعور بالجوع، شعور بالعطش، شعور بالبوليوريا اللي هي اليورينيشنز بنسبة كبيرة. الانسولين سكريتد من البيتا سيلز ان ذا فورم اوف سيجنالز شوتس، مش بتطلع كلها سنجل واحدة، تو كيب ذا كونسنتريشن اوف جلوكوز كونستنت زي ما احنا شايفين. يبقى الهرمونز بيطلع، الانسولين بيطلع
وبيقل ويطلع ويقل ويطلع ويقل، ديبينس على الليفل بتاع الجلوكوز الموجود. فدايما الهرمونز ما فيهاش continuous secretions of hormones، هي عبارة عن signals بتطلع وتعمل الإفكت بتاعها وتقل، لسه محتاجة يرجع another dose من الانسولين تطلع من البيتا لانجرهانز وتقل، يعني السيلز البيتا لانجرهانز عمالة تطلع الانسولينز على هيئة دفعات. نيجي نشوف هنا at low blood glucose ايه اللي هيحصل. احنا شفنا at higher blood glucose ايه اللي بيحصل. طب لما نيجي نشوف هنا at low blood glucose after the meal is over and the blood glucose levels begins to fall down هيبتدي يقل، البنكرياس decrease the insulin، انا خلاص مش محتاج انسولين لان الجلوكوز قل، جلايكوجين senses in liver يبتدي يحصل له stop، انا ما عنديش بقى جلوكوز هيدخل جوه الخليه يبقى مش هيبتدي يحصل لي senses of glycogen. glucose uptake is by liver from the blood prevented، ما فيش خلاص جلوكوز هيتاخد by the liver من البلد. if the blood glucose levels continue to fall، لو هيفضل blood glucose عمال يقل لان محدش بيقول له انت بيزيد ولا بتقل، هو الخلايا خلاص الانسولين بيتفرز البلد عمال يقل، طب لو blood glucose عمال يقل طب هيفضل يقل لغايه امتى؟ لغايه ليفلز معين يبتدي السوماتوستاتين هرمون تاني يشعر ان الجلوكوز كونسنتريشن يبتدي يقل، فيبتدي يعمل سيجنالز ان الجلوكاجون يطلع، عشان كده الجلوكاجون ويل بين انكريز ذا ريليز اوف جلوكوز فروم ذا سيل. يبقى احنا دايما في حاله اتزان، الجلوكوز يقل الجلوكاجون يطلع، الجلوكوز يزيد الانسولين يطلع، لغايه لما يعمل لي حاجه اسمها هوموستيزيس، المحافظه على الجلوكوز كونسنتريشن ويزن ذا نورمال رينج. يبقى يفضل الجلوكوز احنا كلنا جلوكوز كونسنتريشن عمال يزيد في الدم، يقعد يزيد فالانسولين يحصل له سكريشن، يقعد الانسولين يحصل له سكريشن لغايه لما يقلل الجلوكوز، لو قلله اقل من النورمال ليفل يبتدي الجلوكاجون يطلع عشان يعلوه لي تاني. الجلوكاجون بيعمل عكس اللي بيعمله الانسولين، الانسولين بيبني الجلوكاجون بيهد، بيهد عشان يعلي كميه الجلوكوز اللي في البلط. When insulin glucose transport onto the cells it will be insufficient. ايه هي الامبورتنس بتاعت الانسولين؟ Without insulin glucose transport into the cells will be insufficient. لازم الانسولين يبقى موجود عشان الجلوكوز يحصل له ترانسبورت. لكن glucose cells will have to rely on the protein and fatty acid catabolism for fuel. لما يقل الانسولينز ويقل الجلوكوز لازم ياخد الفات والبروتينز in the form for production of fuel. When there is no enough insulin excess glucose amounts can be stored in the liver and muscle. Excess glucose amount cannot be stored in the liver and muscles. Instead glucose accumulated in the blood above the normal level. يبقى مفيش انسولين، في فاتي اسيد بتتكسر، مفيش سيلز بيخش فيها جلوكوز، مفيش جلايكوجين بيتكون، الجلوكوز بيعلى جوه البلد. The high concentration of glucose in the blood resulting from the lack of insulin is called hyperglycemia or high blood sugar. كمية الجلوكوز كتير بيبتدي يفرز الجلوكاجون، الجلوكاجون بيعمل عكس اللي بيعمله الانسولين، الجلوكاجون بيعمل لي جلايكوجينوليسيس، بيكسر الجلايكوجين to break out the glycogen to produce glucose، لأن الجلوكاجون بيطلع في حالة الديكريز amount of glucose في البلد، وبالتالي هو عايز يرفع الجلوكوز في البلد، فيرفعه أول حاجة من فين؟ جلايكوجين. يبقى الجلوكوز أول ما يبقى concentration عالي انسولين يخلي الجلوكوز يتحول الى جلايكوجين، اول ما الجلوكوز يقل الجلوكاجون يخلي جلايكوجين يكسر الجلوكوز. الجلوكاجون برضو بيساعد لي الحاجه اسمها جلوكونيوجينيسيس اللي هو increase the concentrations of the glucose levels from senses of glucose from different molecules زي الامينو اسيد زي الجليسرول زي البروتينز، كل دول يساعد ان هو يكون لي الجلوكوز. اتكلمنا قبل كده على deficiency بتاعت الانسولين will accelerate the breakdown الفاتي اسيدز، free fatty acids become the main energy source لكل ال tissues except the brain, increase the lipolysis resulting from the production of the organic بسميها الكيتوجينيسيس او الكيتونز body.
دي المشكلة. احنا بنشوف ان الجلوكوز في الميتابوليزم بتاعه بيتحول الى جلوكوز 6 فوسفيت. الجلوكوز 6 فوسفيت بيخش في السايكل بتاعت الجلايكوليسيس تو بريك داون انتو بايروفيت. الجلوكوز 6 فوسفيت هيتحول بالميوتيز انزيم اللي هو الفوسفوجلوكوميوتيز الى جلوكوز 1 فوسفيت. الجلوكوز 1 فوسفيت هيبتدي يحصل له ستورج ان ذا فورم اوف جلايكوجين، اما من خلال اتحاد مع اليوريدين. احنا ناخد الكلام ده بالتفصيل في حاله الجلايكوجين، لكن هنا بس احنا عارفين ان هو بيتحد مع اليو تي بي اللي هو اليوريدين ترايفوسفيت، وبتحول الى جلوكوز يو دي بي، وجلوكوز يو دي بي هيحطه على الجلايكوجين عشان يعمل لي جلايكوجين بلس 1. والعكس بيتاثر اللي هو بيسميها جلوكونيوجينيسيس، اللي على اليمين بنسميها جلايكوجينيسيس اللي بيتم يحصل لها اكتيفيشنز باي ذا افكت اوف انسولين، اللي على الشمال بنسميها جلايكوجينوليسيس اللي هو بريك داون اوف جلوكوز تو بروديوس جلوكوز، اللي بنسميها جلايكوجينوليسيس اللي بيحصل لها اكتيفيشنز باي ذا افكت اوف جلوكاجون. ده الدور بتاع الانسولين. بنتكلم على الجلوكاجون. الجلوكاجون زي ما اتفقنا هو بيزود لايبوليسيس. الجلوكاجون عبارة عن بولي بيبتايز بيتكون من 29 امينو اسيدز عند هذا المولكولار ويت حوالي 3.4 كيلو دالتون، وسكريتد من الالفا سيلز. الجلوكاجون فاكتورز بريزنت ان اكستراكتس اوف بنكرياس as well as most commercial insulin preparations. يبقى لان البيتا سيلز متصله مع الالفا سيلز، فكل لما نيجي نحضر الانسولين غالبا بيبقى معانا شويه من البيت من الالفا سيلز، فبيطلع لي معاها جلوكاجون which causes the increase of the blood sugars when injected intravenously. الجلوكاجون بيزود لي البلاد شوجر طبعا احنا عارفين. It has been designated as a hyperglycemic factor. الجلوكاجون ساعات بنسميه hyperglycemic factor، وبالتالي الانسولين بنسميه hypoglycemic factor. It exhibits protein characteristics is formed in the alpha cells، بيتكون من الالفا سيلز of Langerhans، وهي من 29 امينو اسيد. When glucagon is injected intravenously the blood glucose begins to rise immediately reach to the maximum في حوالي 30 minutes، وابتدي بعد كده يحصل له and fall to the original level in about 1 hour. Liver slices incubated with the factors with these factors show the decrease of glycogen. بحط جيب جزء من الليفر وحط عليه جلايكوجين، ابص الاحظ ان بيحصل ديكريز للجلايكوجين، معناه ان هو بيعمل لي جلايكوجينورز بيكسر لي الجلايكوجين بيحوله له الى جلوكوز 1 فوسفيت. هرمون الثالث اللي هو بنسميه سوماتوستاتين هرمون. سوماتوستاتين هرمون is a polypeptide circular hormones بتكون من 24 امينو اسيدز. الهاف لايف بتاعته حوالي 3 مينيتس. بيقعد في البلد. سيم كيميكال سبستريس از جروس هرمونز، بيشتغل زي جروس هرمونز انهبيتوري هرمون، بيشتغل زي جروس هرمون انهبيتوري هرمون جي اتش اي اتش هرمون سيكريتد فروم ذا دلتا سيلز. All factors related to the ingestion of food stimulating somatostatin secretions. Somatostatin has a many inhibitory effect. بيعمل depresses secretions of the insulin and glucagon. بيعمل decreases the motility of the stomach with duodenum or gallbladder. Decreases the secretion of absorption of the GIT tract. بيقلل كل حاجة ممكن يزيد فيها الجلوكوز. يبقى decrease the motility of stomach. بيقلل حركة الاستومك with duodenum. والجول بلادر بيقلل السكريشنز اند ابزوربشنز بتاعه الجاسترو انتستينال تراكت اكستند تو ذا بيريود اوف تايم فور اسيميليشنز اوف فود. هيفضل موجود طالما في عندي فود عمال يقل ويزيد، فبتدي السوماتوستاتين كونسنتريشن يحصل له سكريشنز. اخر هرمونز بنتكلم على البنكرياتيك بولي بيبتايد هرمونز اللي هو البي بي هرمونز. ده سكريتد من الاف سيلز. ده بيعمل انهبيتنج للجول بلادر كونتراكشن. ريجوليز ذا برودكشن اوف ذا سام بنكرياتيك انزيمز. ات مي هيلب تو كنترول ذا ريت اوف ذا نيوترينت ابزوربشنز باي ذا ديجستيف تراك. شكرا.